وصلنا لاباج 152 152 توجور لونيتي 5. هنا عندنا لي زيكزارسيس اكري. اكزارسيس 1 جيكري لو مو ان يوتيليزون توت لي لتر دوني. هنا عندنا دي مو. هاد لي مو هادو الحروف فيهم ما مرتبينش. عطاونا الحروف خصنا نرتبوهم باش غادي نلقاو لي مو اللي مطلوبين منا. لو بروميير مو عندنا فيه T E R P E C R E S. الى لاحظنا مزيان غادي نلقاو باللي لو مو هو ريس بيك تي. ها لا بروميير سيلاب ريس، دوزيام سيلاب بيك، ثوازيام تي. هو هذا ريس بيك تي، وهذا لو بروميير مو. دوزيام مو عندنا U R E C U L T. حتى هو الى لاحظنا مزيان غادي نلقاو عندنا لا بروميير سيلاب هي كولت، دوزيام سيلاب اور كولتور، هي هادي كول تور لا كولتور اللي هي الزراعة او لا. المهم فواحد المعنى كنت سبق في الدرس اللي قبل في يمكن في لاكتيفيتي دو ليكتور كنت قلت كولتور هي الثقافة، هي فواحد السياق ولا فواحد المعنى شي مرات لا كولتور هي الثقافة، ولكن هنا ملي كنهضروا على البيئة وعلى الماء وعلى الأرض كولتور هي الزراعة. ثالثا عندنا اي او يو اس او بي ار او اكسون سي، غادي تعطينا بريسيوز بري الاولى بريسيوز الثانية. دونك غنكتبو بريسيوز بهاد الشكل هذا. كاتريام مو بي ا جي ان E C A M P. Attention, compagnie, compagnie. Li هي القرية أو البادية. هنا غلطين. Compagnie كتكتب avec un seul P. ماشي deux P. Compagnie. Compagnie كتكتب بحال هكا. La campagne. هنا عطاونا دو بي غير بي وحده. لو dernier mot عندنا C E G L A، عطاتينا غلاس. غلاس ها الاولى ها الثانيه. غلاس اللي هو الجليد بحال هكذا. دونك هادو هما لي مو اللي كنلقاو respecter culture précieuse compagnie glace. Deuxième exercice. Je mets en ordre les mots pour former des phrases. غادي نرتبوا الكلمات باش نكونوا جمل. L'eau gâchée il ne faut pas. L'eau اللي هي الماء، gâchée هي نضيعوا او نخسروا، il ne faut pas لا يجب. دونك غادي نبداو il ne faut pas gâcher l'eau. نكتبوها il ne faut pas gâcher l'eau. Y a dit la phrase. Deuxième phrase, l'eau se comportait avec il faut bien. L'eau elle-même se comportait il y a une terme l'eau avec mais il faut bien يجب. غادي نبداو il faut bien se comporter avec l'eau. خصنا نتعاملوا مزيان مع الماء. نجي هنا ندير il faut bien se comporter avec l'eau.
point. Il faut bien se comporter avec l'eau. Troisième exercice. Je sépare les mots de la phrase et je l'écris. هنا عندنا واحد la phrase. وعندنا الحروف كلهم ملاصقين مع بعضياتهم، الكلمات كلهم ما كنعرفوش هذه من هذه. On doit séparer les mots، نفصلوا بيناتهم ومن بعد نكتبوا la phrase. دونك عندنا هنا il غادي je sépare بحال هكا. il faut حتى هي je sépare. respecter je sépare and air. l'eau car elle est précieuse. Donc كتعطينا il faut respecter l'eau car elle est précieuse. بحال هكذا خصنا نحترموا الماء لان الماء غالي وقيم جدا. كاتريام اكزرسيس. Je trouve les mots qui manquent et je complète les phrases. عندنا دو فراز خصنا نكملوهم بكلمات اللي ناقصين. لا بروميير فراز je te de fermer le robinet quand tu te brosses les dents. هنا شنو قال لي je te يعني كنقول لك مثلا اولا je اللي هي انا و te اللي هي انت ملي كنوجه لك الكلام انت. de fermer باللي بقفل او اغلاق le robinet اللي هو الصنبور quand tu te brosses les dents ملي كتكون كتغسل الاسنان ديالك. دونك هنا غادي نقولو je te recommande ou là je te conseille يعني كننصحك او لا كنوجهك. je te conseille de fermer le robinet quand tu te brosses les dents. كننصحك باش تسد le robinet ملي كتكون تغسل سنانك. دوزيام فراز tu ne peux pas boire cette eau elle est. ما تقدرش تشرب هذا الماء لان هذاك الماء elle est pollué ملوث. pollué هنا درنا deux accents علاش حيت l'eau elle c'est féminin. هنا عندنا لا ديكتي je prépare ma dictée. des animaux et des plantes vivent dans une rivière alors il ne faut pas la polluer. je recopie les mots. عندنا هاد لي مو نعاودو نكتبوهم باش نعقلو عليهم. des animaux des plantes vivent une rivière alors polluer. نكتبوهم وندربو عليهم. je recopie les phrases. des animaux et des plantes vivent dans une rivière alors il ne faut pas la polluer. هاد لي فراز حتى هما نكتبوهم ونضربو عليهم باش نعقلو كيفاش كيتكتبو. في لا برودكسيون اكريت عندنا ليكزارسيس 1 j'informe sur l'importance de l'eau en deux phrases et je les écris. j'utilise précieuse rare il ne faut pas gaspiller l'eau. هنا غادي نعطيو نصائح ولا معلومات على الاهميه ديال الماء باستعمال نكتبو جوج ديال الجمل باستعمال هاد الكلمات. دونك نبداو il ne faut pas هنا ما غاديش تكفيني نكتبها في ورقه. دونك لي دو فراز لي درت il ne faut pas gaspiller l'eau استعملنا il ne faut pas gaspiller l'eau. لا دوزيام فراز l'eau est rare et précieuse هنا et هنا l'auxiliaire être est rare et et اللي هي و نادره و غاليه ولا ثمينه كاين فرق بين هذه وهذه. l'eau est rare et précieuse.
Deuxième exercice. J'écris ne jetons pas ou faisons attention pour compléter ce texte. خصنا نكتبو وحده من هادو في كل بلاصه. Ne jetons pas هي ما خصناش نرميو ولا لا نرمي و faisons attention هي نديرو بالنا اولا نتابعو. La première phrase, pas les saletés dans l'eau. La deuxième phrase, arrêtons de gaspiller l'eau. من المعنى غادي يبان لينا اش من وحده غنستعملو. Pas les saletés dans l'eau هي القادورات او الاوساخ في الماء. دونك غادي تجي معاها ne jetons pas les saletés dans l'eau. ما غاديش نديرو با وحده ماشي جوجات. دونك غنكتبو ne jetons pas les saletés dans l'eau. Point d'exclamation. هادي ماشي نديرو نديرو با وحده. Ne jetons pas les saletés dans l'eau. دونك هاد الاولى هي اللي غادي تكون هنا. ثانيه faisons attention غادي تكون هنا. Faisons attention arrêtons de gaspiller l'eau. دونك هنا غادي نديرو faisons attention. Deux points, arrêtons de gaspiller l'eau. Troisième exercice, je choisis un dessin. J'écris une phrase pour donner des conseils contre le gaspillage de l'eau. هنا غادي نختارو رسم من هاد الرسوم. رسم واحد. وغادي نكتبو جملة باش نعطيو نصائح على ضد تبذير الماء. أنا اختاريت هادي. درت il faut fermer le robinet quand on brosse les dents. خصنا يجب اغلاق صنبور عندما نغسل اسناننا ولا عند تفريش الاسنان. exercice 4 je complète les devinettes. هنا هادو لي دوفينيت هما بحال الالغاز بحال قلنا لغز شي حاجه اللي كنعطيك انا كنعطيك واحد الاشارات وخصك تعرفها. Donc, la première devinette. Si je tombe beaucoup, les cultures sont bonnes. Je suis. Je coule dans la rivière, le robinet. Je suis. Je suis blanche et je tombe sur les sommets des montagnes. Je suis. Donc, l'oula, la première devinette. Si je tombe beaucoup, il a et il a tassaqattu katiran. Les cultures seront bonnes. الزراعات تتكون مزيانة. Je suis. لا بلوي المطر. المطر هو اللي كيخلي لينا الزراعة تكون مزيانة. Je coule dans la rivière, le robinet. أجري في الأنهار وفي الصنبور. Je suis. L'eau اللي هو الماء. Je suis l'eau. Je suis blanche. أنا بيضاء لوني أبيض. Et je tombe sur les sommets des montagnes. Ou أسقط أو لا أتساقط في القمم ديال الجبال في الجبال الفوق. Je suis la neige. الثلج اللي هو اللي كيكون في القمة ديال الجبل. Exercice 5. J'écris un texte court pour informer sur l'importance de l'eau et donner des conseils pour sa protection. غادي نكتبو واحد النص قصير باش نعطيو معلومات ونصائح على الأهمية ديال الماء وعلى كيفاش نحافظو على الماء. جوتيليز عطينا كلمات للمساعدة. غار نادر. بريسيوز غالية. امبورطونت مهمة. بروبر نظيف. سواف عطش. بلوي مطر. ريفيير أنهار. تومبي يسقط. كولي يجري. صالير يلوث. بوليوي يلوث. صالير حتى هي نقدروا نقولوا كيوسخ. ريسبكتي يحترم.
protéger, يحمي. درت هاد لو تيكست. La pluie devient rare et l'eau qui coule dans les rivières est parfois sale et polluée. Il faut protéger l'eau car elle est précieuse. هنا درت ان تيكست دو كور، استعملت rare، précieuse، importante ما درتهاش، propre ما درتهاش، soif درت pluie، دونك استعملت pluie، rivière tomber حتى هي لا، درت couler، salir، polluer، respecter ما درتش respecter، درت protéger، il faut protéger. دونك هو هذا لو تيكست. La pluie devient rare et l'eau qui coule dans les rivières est parfois sale et polluée. Il faut protéger l'eau car elle est précieuse. Voilà le texte.